السلام علیکم۔ من جنی آدمی اوں، بزگی اوں، بے وسی اوں، چورئی اوں، جنوزامی اوں۔ منی لوگ ہما پشنبے شپا 9 بجے، شپے 4 بجا کپتا، 10 کنٹ پرشتا، باری تہائیں۔ من بے وسی اوں، یک چکی منی وفات بوتا، یک چکی منی بیماری، اسپتال داخل، من چندہ کتا را داتا۔ شما مسلمان، خدائی بندہ، من بے وسی اوں، بے کسی، من کٹوک دیو کسی نی۔ منی بان لوگ جاگہ بچارے، سندھی محلہ آئیں۔ ما ہمودا نشتگوں، ما یک چندہ خدائیگی لوٹیں، بیا بچارے، تحقیقات بکنے، بچارے منا نہ آکے دکنے گنجاسا، نہ منی بستر چی رہا، منی پیتل چی رہا، منی مصلا و تبزی چی رہا، ما خدا والے منی قرآن شریف جاگہ دو کنٹ بچتا۔ پاری من چندہ کتا، سے کنٹ ما کتا، یک گارڈنی ما کتا، ہمیں بچا قرآن شریف ایرے، آ دگہ درہا کپتا بارے چیرے، من ہمیں چو گنجا نہ کن کہ ما ہمیں بارے یک کرا دا کدا بدی، بارے بکشی در نہ کن، کٹو مٹو بیا بچارتے شما مسلمان خدائی بندہ۔ اگاں شما پہ خدا کنے، پہ رضا کنے، وتی خدائے دوستے بے بچارے، من باز تکلیف اوں، من دگریں جاگہ وانڈا۔ دو روچی منی بان کپتا ہما جاگہ، منی قرض و کنٹ و دار و پیش ایرا، من ہمینچو گنجائش نہ کن کہ من یک مردمی بدیں، ایرونی بگیری، 1000 کدا 500 بدیں، ہمیشہ کشی ڈن نہ کن، منی بان سبب وتی بستر مستر و پیتل و رضان و ایرا نہ کشی۔ باز باز مہربانی، اللہ شما را توفیق بدا، اللہ شما عزت بدا، اللہ شما را کامیاب بکن۔